هي ڇا آهي؟ ڊگري. چوري توکان پڇيو، ماٺ ڪري ويھ. اسان جا جن چون ٿا ته هيء اسان جي آ. هي مهانڊو چئي ٿو ته منهنجي آ. اسان چئون ٿا سياست وڌايو، هي چوي ٿو سياست گهٽايو. اسان چئون ٿا غريب مٽايون، هي چوي ٿو نه غربت مٽايو. هاڻي فيصلو توهان جي هٿ ۾ آهي ته توهان هڪ برک سياستدان جو چوڻ وٺو يا هن رولوء جو جيڪو هي پيلو هيلميٽ پائي هي پرچا ورهائيندو هو چنگچي اسٽينڊ تي، مان پاڻ ڏٺو مان. پهريان چئين جن گم ٿي ويو آ، پوء چئين ته هي ڪوڙو آ، مون کي ڪوڙو ڪيائين. اڳتي هلي چوندو ته جن ئي مري ويو آ. پٽ آخر تون چاهين ڇا ٿو؟ ڇا تي تنهنجو مٿو خراب ٿيو آ؟ ڇو پادر پادر گهرين ٿو؟ ڇا تون هڪ اهڙي دنيا ٿو چاهين جتي سياستدان هجن ئي نه؟ ها او ڦاڙا توکي ڪجهه اندازو آهي ملڪ ۾ ڪيتري بيروزگاري آ؟ نوجوان بيروزگاري کان تنگ ٿي ڪري آپگهات ڪن ٿا، ريل هيٺان پاڻ کي ڏين ٿا، پکي ۾ رسو وجهي ڦاهو کائي مرن ٿا، ڇو؟ ڇو جو انهن کي ڪو آسرو ڏيڻ وارو ڪونه آهي. اگر نعرا هڻڻ سان، اسان جي گاڏيء جي پٺان ڊوڙڻ سان هنن کي جياپي جو سهارو، نوڪريء جو آسرو ٿو ملي ته تون ڪير ٿيندو آهين انهن کان اهو جياپي جو سهارو کسڻ وارو؟ ۽ اگر تون غريبن کان اهو سهارو کسڻ ٿو چاهين ته مهرباني ڪري انهن کي اهو به ٻڌاء ته تون انهن کي ان جي بدران ڇا ڏيندين؟ نه نه هي چوندو وتندو آ نه جاتي ڪاٿي ته هي رانگ نمبر آ، رانگ نمبر آ، هي ڪوڙو آ، ڪوڙو آ، اڄ مان هن کي ڪوڙو ڪندس. ٻڌاء پٽ، اڄ اتي سڀني کي ٻڌاء ته سچو ڪير آ؟ توهان بلڪل صحيح ٿا چئو پيٺي صاحب. ڪجهه وقت هوندو مان به ائين هوندو هوس، نه ڪجهه کائڻ لاء، نه ڪجهه پائڻ لاء، نه رهڻ لاء گهر هيو، نه ڪو سهارو هيو، بلڪل بيروزگار. پر هڪڙو توهان کان منهنجو سوال آهي، نوجوان آخر ڪاڏي وڃي، ڪهڙي ڪهڙي سياستدان جو سهارو وٺي؟ توهان چوندا آهيو اسان خوشحالي آڻينداسين، پر اها خوشحالي توهان پنهنجي گهرن ۾ آڻيندا آهيو. غريبن جي گهرن ۾ ته چلهه به نه ٻرندي آهي. توهان سڀ لگزري گاڏين ۾ گهمندا آهيو ۽ غريب عوام روپئي جهڙو منهن ڪري توهان کي معصوميت سان ڏسندي آهي. اميرن سان توهان جلدي ملندا آهيو ۽ غريبن کي لائن ۾ بيهاري ڇڏيندا آهيو. منهنجو فقط توهان کي هڪڙو عرض آهي ته عوام جو حق نه کائو، نه ته اهو عوام هڪڙي ڏينهن توهان کي ڪٽيندو گهٽ ۽ گيليندو وڌيڪ. مهرباني ڪري ڪنهن هڪ پارٽي سان سچا ٿيو. تون اسان جي پارٽيء کي گهٽ وڌ ڳالهائيندين ويٺو ۽ اسان ماٺ ڪري ويٺا توکي ڏسنداسين. پٽ، اسان کي پنهنجي پارٽيء جو بچاء ڪرڻ چڱي طرح ايندو آهي. تون ڪڏهن پنهنجي پارٽي جو بچاء؟ تون ڪڏهن ڪڏهن مستقل ڪنهن پارٽي سان گڏ رهيو آهين هڪ جاء تي؟ توکي جنهن پارٽي ۾ لالچ نظر ايندي آهي تون اها جوائن ڪندو آهين. مان چوان ٿو ڇڏي ڏيو اها لالچ لوڀ جي، ڪٿي ائين نه ٿئي ته عوام مري نه وڃي ۽ زمين تي رڳو سياستدان ئي رهجي وڃن. ڊڄو ان ڏينهن کان جنهن ڏينهن توهان کي ڪو ووٽ ڏيڻ وارو نه هجي. عوام سان ڪوڙ ڳالهائڻ ڇڏي ڏيو، اهو ڪوڙ هڪ ڏينهن توهان کي ختم ڪري ڇڏيندو.